تو آئی ڈیفینیشن ءَ چہ وڑ کت کنے مئے اشکنوک چاروک بزانن کہ نصاب جند چیا گوشاں، کریکولم، و اے حوالہ تو وتی زانت و فکر ءَ دات۔ ایشی تہا ما ہمے گوشت کنیں کہ جو تئی کریکولم ہستیں، basically it's a complete guideline کہ ترا ایجوکیشن بیسیکلی چون دئیگی ایں۔ پدا شمشی تہا اے بیسیکلی یک امبریلا ہے اور ششی جالا باقی تئی چیز درا ڈرائیو بنتے ہیں، چاہے تئی سلیبس بہ بی، چاہے تئی کورس یا کورس کانٹینٹ بہ باں، یا چاہے تئی ٹیکسٹ بک بہ بی۔ اے درا شمئے کریکولم اشی ڈرائیو باں۔ بیسیکلی کریکولم ءِ تہا تئی کمپلیٹ گائیڈنس ہستیں، تئی گزشتہ ایکسپیرینس ہستاں، اور اے درسنا تو یکجا کنے، یک کریکولم ءَ ٹہینے اور ڈیزائن کنے، اور تعلیمی ادارہ ءَ دئے کہ ایشرا تو فالو بکن۔ پدا آئی تہا تو یک بینچ مارک سیٹ کنے کہ بھئی کلاس 1، کلاس 2، کلاس 3، ایشانی اے اسٹینڈرڈ بہ بی یا اے بینچ مارک ہیں۔ کلاس 1 ءِ تہا گونڈو اے اے چیزاں بزاں، کلاس 2 ءِ تہا اے اے چیزاں بزاں، کلاس 3 ءِ تہا اے چیزاں بزاں۔ تو اے بیسیکلی دریں چیز شموداں شے ڈرائیو باں۔ بیٹر کریکولم تئی کرا بہ بی، بیٹر ایجوکیشن تو دات کنے۔ اب میں مطلب کریکولم ءِ ترا معلوم ہے کہ یک ہاٹ ایشو ہے اور اشی تہا ہما سنگل نصاب، سنگل کریکولم ءِ مزنیں گپے بھی چلگا ہیں اشی حوالہ۔ تو اے بایدیں شریں زانتکاریں، مطلب تئی ڈیولپنگ کنٹریز، ڈیولپڈ کنٹریز آنی تہا اے ہمیشہ اپڈیٹ بی۔ اور اپڈیٹڈ کریکولم اگر تئی کرا بی ہما وقت ءِ مطابق اگر تو رہے، ظاہر ہیں تو پدا ما بہترین اندازہ ہیں سکارند کنے۔ وقت ءِ ساتھ ساتھ نوکیں ٹیکنیک، نوکیں ٹیکنالوجی، نوکیں ٹیچنگ میتھڈز اور ڈفرنٹ اپروچز کائنت۔ اور اگر تو آرا اپڈیٹ نہ کنے تو ظاہر ہیں فرسودہ سسٹم یا فرسودہ نظام یا کہ ہما تئی کوہنیں ایجوکیشن ءِ سسٹم اور ٹیکنیکس تو یوز کنے، گڑا آرا اوڑیں ریزلٹس نہ بی۔ تو مطلب منی نظر ءِ تہا کریکولم یک باز امپورٹنٹ چیزے کہ آ بایدیں ہر ٹائم اپ ٹو ڈیٹ بہ بی اور ویل ڈیفائنڈ بہ بی۔ جی، باز جوان۔ جی، شرپدار اشکنوک، غلام جان ءَ باز براہداریں آوازے ءَ کریکولم نصاب ءِ بزانت و مانا و آئی ءِ بابت ءَ گپ جا۔ شرپداراں، دنیا ءِ توکا کہ ہر چیز جوڑ بوتا، آ پہ انسان ءَ جوڑ بوتا۔ انسان، بنی آدم اشرف المخلوقات ایں، اعلیٰ ایں، و دراہیں چیز کہ ایدگہ تخلیق آں یا آدگہ مخلوق ہستاں، جان و مال و دلوت بہ باں یا ایدگہ للوک و مار و زوم بہ باں و دگہ بازیں مخلوق بہ باں کہ قدرت ءَ جوڑ کتگاں، آ درو پہ انسان ءِ خاطر، و انسان پدا ہمیشاں کارمرز کاں و نوکیں چیز جوڑ کاں۔ تو چونکہ ما نصاب ءِ گپ ءَ ایں، تو نصاب لازم آئی ءِ بازیں معنی بوت کناں، انچو کہ ما گوشگا ایں نصاب ایجوکیشن ءِ ہمراہی ءَ تخلیقی روایت پیدا کن کہ مردمانی توکا ساچشتی روایت پیدا کن کہ مہلوک ہر فیلڈ ءِ توکا زند ءِ پڑ باز آں، دراہیں فیلڈ ءَ کار بکناں۔ تو آہانی واسطہ ہما انسان ءِ کہ صلاحیت ہستیں، آہاں چون دیم آرگ بی یا پالش کنگ بی۔ نصاب یک مزنیں کردارے ہے ہم پیلو کن کہ ورناہانی، مردمانی، ہما اسٹوڈنٹ نودربرانی ہما صلاحیتاں کہ قدرت ءَ داتگاں، آہاں چو دیم آرگ بی اور نصاب ءِ مزنیں کردے اب چونکہ اپ ٹو ڈیٹ گوشگ بی یا نوکیں وقت و حالات مطابق ہم چیز چارگ باں، پرچہ دنیا ءِ توکا نظریہ بدل باں، وقت حالات مطابق او انسان ہم وقت مطابق روتے، وقت ضرورتانی مطابق رو۔ تو نصاب او سیمی ہمشیں کہ حقیقت و راستی کہ دنیا ءِ یونیورسل ٹروتھ کہ استاں، دنیا ءِ حقیقت استاں، آہاں چہ دور بوگ ہم بے سوبی ءِ سبب بوت کن۔ راستی ہر وقت منگ ہم لوٹی۔ نو نصاب ءِ توکا دراہیں چیز استاں، لٹریچر، ادب بی، زبان بی۔ جی شرپداراں، ما مجلس کریں۔ ہمیں وڑا، آپشن تو چے سرپد بے کہ کریکولم ءِ تو ڈیفینیشن مزید گیشتر شتر یا کوان حساب تئی خیال چی کہ نصاب ءِ کردار چی؟ اے بابت چیزے گپ بی۔ چونکہ من سر ءَ شے ایگری کناں، نصاب ہرگے استے بیسیکلی کریکولم گائیڈ لائن ہے۔ ہرگے پرووائیڈ کت شار نالج ءَ، سکلز آں کہ شما اسٹوڈنٹس آں چہ رضا گائیڈ کنے اور کریکولم ءِ تھرو شا سلیبس ءَ چہ رضا ڈرائیو کنے۔ تو نصاب ہرگے استیں، آئی نما اسٹینڈرڈز ہوں، بینچ مارک ہوں، جرزا سر گوشیں کلاس 1، کلاس 2، کلاس 3۔ اور نصاب ہرگے استے کریکولم، ما گوشوں، پاکستان ءَ ما یا بلوچستان ءَ اگر ما گپ کنوں تو 2006 ءَ ما کریکولم جوڑ بیتا۔ اور ایشی امپلیمنٹیشن ہرگے استو 2011 ءَ ما بیتو۔ اور 18تھ امینڈمنٹ ءَ پدا ہر پروونس ءَ وتی کریکولم جوڑینتو۔ تو بلوچستان ءَ ہر وتی کریکولم جوڑینتو، 2011 نیما۔ اور یہ امپلیمنٹیشن بعض ہندا، مطلب، تقریباً میں تمام جخر گورنمنٹ اسکول اور سیکٹرز آئی نیما سنگل، سوری، ہمیں کریکولم چلیں گے، ہر کہ ما 2006 نیما جوڑیں تھو۔ اور 2011 سے 2021 نیما نی مرو۔ تو نی ہر کہ گپ چوزگیں سنگل کریکولم ءِ حوالہ سے، تو آئی نیما اگر میں گپ کھنوں کہ آئی چھ ایڈوانٹیجز بوں یا چھ بینیفٹس بوں، تو چونکہ میں ہر کہ پرائیویٹ سیکٹر ہیں اور میں گورنمنٹ سیکٹر ہیں، دوئینانی کریکولم ڈفرنٹ ہو۔ پرائیویٹ سیکٹر والا آکسفورڈ ءِ بکساں پڑھائینگ بین بو، یعنی آنی وتی، اور ہر کہ سرکاری اسکولوں آئی نیما ہر کہ کریکولم جوڑ بھی تو ایکسپرٹس جوڑیں تو ہما امپلیمنٹیشنز بگیں۔ تو اگر ما گپ کنوں کریکولم جرزا ما گوشوں کہ اپ ٹو ڈیٹ بی چاہیدہ ہیں، لیکن ما 10 سال سے ما یک کریکولم پڑھوں، آلدو باز زیادہ چینجز اتکشتگوں کریکولم ءِ حوالہ سے۔ دنیا توکا مزنیں تبدیلی اتکا۔ جی، باز، اور کووڈ وجہ سے باز زیادہ، مطلب، سلیبس ہر گستے ہیں، کریکولم سمارٹ بھی تھوشتو نا، باز سارا چونکہ اسکول بند سرا اتکو، تو آہاں باز سارا ہر گے ٹاپکس تو آ سمارٹ تھوشتو نا کہ مطلب جلدی ٹائم باؤنڈس نیما کمپلیٹ بو برو۔ تو کریکولم ءِ افادیت یا ما آئی اگر فائدہ گپ کنوں تو باز زیادہ ہیں۔ اگر ما آئی اپڈیٹ کنوں ٹاپکس ہاں، آئی نیما جرزا ما سائنس ءِ گپ کنوں، ما اسلامیات یا سوشل سٹڈی ہے، تو آئی نیما باز زیادہ مر امپروومنٹ ءِ دیں دے ضرورت استے۔ باز جوان۔ جی شرف داریں اشکنوک و چاروکاں، میں موضوع سرحال نصاب و سنگل نصاب و بلوچستان ءِ حوالہ ہیں۔ تو نصاب یا کریکولم اڑ دیگ ءِ واسطہ یا جوڑینگ ءِ واسطہ تو لازم زانتکارانی کرد، آہانی تجربہ کار دراں۔ ہمے وڑا ہما ساری گپ جت کہ زند ءِ پڑ باز ہیں، ہر شعبہ ءِ توکا علم و زانگ دیما شتا، دنیا ترقی کتا و مروچی دنیا ءِ بازیں نظریہ نوکیں اتکا، فیلڈ ہم باز ہیں، شعبہ ہم باز ہیں، تو ہر نیمگے ایکسپرٹ ہم باز ہیں، تو آہانی زانت و فکر دیما آرگ لوٹاں۔ و انسان ءِ وسائلاں، انسانی ہیومن ریسورسز گوشے یا انسانی تخلیقی صلاحیتاں تو چے وڑا دیما کارے نصاب ءِ تھرو آ چی یا نصاب ءِ وسیلہ آ چی۔ و ایشی ہمراہی ءَ تو نصاب پہ مہلوک ءِ واسطہ چے وڑیں یک رہشونی ءِ سبب بی، چو گائیڈ لائن ءِ گپ بوگیں، چے وڑیں رہشونی ءِ سبب بی کہ آ وتی عملی زندگی یا وتی علاقہ و قوم و ملک ءِ حوالہ ءَ جوانیں کردارے پیلو بکن۔ تو اے حوالہ مارا چارگیں۔ غلام جان، تو چی سرپد بے کہ نصاب ءِ ڈیفینیشن و بزانت ءِ حوالہ بازیں گپے بو، اے نصاب ءِ اڈ دیگ ءِ واسطہ کوان کوان چیزانی لحاظ کنگ کپی و پہ نودربرانی واسطہ رہشونی ءِ سبب استیں، آئی ءِ ارزش چنچو زیادہ ایں؟ اگاں آ نصاب چو غیر اہمے بہ بی یا آئی ءَ چو پدمنتہ بہ بی، آ چنچو فضول بی یا چنچو اگاں شر مثبت بہ بی، آئی ءِ فائدہ چنچو زیادہ، اے بابت چیز گوشے۔ کریکولم ءِ حوالہ ءَ اگاں ما گپاں آں اور اشی تا ظاہر ہے مئے کرا پاکستان اگاں ما بگنداں تو مئے کرا اے وقتاں میجر سے ایجوکیشن سسٹم چلگ ءَ۔ اولی تو مئے پبلک سیکٹر اسکول آں، گورنمنٹ ءِ، دومی مئے پرائیویٹ سیکٹر اسکول آں، سیمی مئے مدرسہ آں۔ تو مطلب نصاب کہ استیں، مطلب تو آرا جوڑ کنے ملکی نصاب، اگہ تو آرا بالکل کامن کنے اور درسانی واسطہ یکساں نصاب تو لاگو کنے اور پہ تو گوشے شوداں شے آ وتی چیزاں ڈرائیو پہ کناں اور شوداں شے آ پدا مزید وتی سلیبس و کورس و ٹیکسٹ بک و اے چیزاں ڈیزائن پہ کناں۔ اے و ظاہر ہیں ترا گڑا اے براڈر اسپیکٹ چارگی کہ اے سئیں ایریاز ایں کور پہ کن۔ مطلب اے سئیں ہمیں ایجوکیشن ءِ کہ ایریاز آں، قبول، تو اگاں قابل بچارے قبول بھی۔ قابل قبول بھی، سئینانی واسطہ۔ پدا ایشن کہ تو کریکولم یک براڈر ڈیفینیشن ہے یا براڈر آئی یک اوور ویو ترا دنتے۔ پدا شاہی شے تو مطلب آرا نیرو ڈاؤن کنے وتی مزید چیزاں کشے۔ لیٹ سے تو شاہی تا پدا وتی سلیبس کشے۔ سلیبس ءِ توکا پدا تو وتی ہما کورساں کشے کہ اے کورساں۔ آ کورس ءِ تا پدا تو وتی ٹیکسٹ بک جوڑ کنے کہ بھئی اے ٹیکسٹ بک اور اشی تا اے اے کانٹینٹ بہ بنتے۔ نو اگہ براڈر اسپیکٹ ءِ تا یکے اگہ کریکولم ءِ تا چیزاں گوشی کہ بھئی تو ترا لیٹ سے ہسٹری گوشگی۔ نو ہسٹری ءِ تا مئے مخلوق ءِ دا بلوچستان ءَ 18th amendment ءَ بعد ہمے کرا انکا رائٹس ہستن کہ ما وتی نصاب ءِ توکا وتی ہسٹری ءِ چیزاں مان کت بہ کناں۔ لیٹ سے ما سلیبس جوڑ کنگا ہوں، آئی تا وتی ٹیکسٹ بک ما بنائینگا ہوں، آ ٹیکسٹ بک ءِ تا ما وتی علاقائی و وتی ہما مطلب بلوچستان ءِ حوالہ زبان و ادب و اے چیزاں مان کت کنیں۔ ظاہر ہے کریکولم ءِ امپورٹنس وہ ہستیں۔ اگر ہرچی کا ٹائٹ بھی کریکولم اور گورنمنٹ آرا ظاہر ہے امپلیمنٹ کن، انفورس کن آرا، گڑا ظاہر ہے آئی تا اگا گنجائش تئی تا کرا نہ بی کہ بھئی تو فوکس کنگی ترا صرف اے ایریا یعنی تا، گڑا وہ تئی واسطہ مشکل جوڑ بی۔ اگا براڈر اسپیکٹ ہے تا ترا گوشیتے، شاہی تا تو وتی چیزاں ڈرائیو کنے کشے اور وتی چیزاں دیما برے، تو ترا ظاہر ہے علاقائی حساب ءَ ترا فائدہ داں۔ ہمے چیزاں ہمے تئی نسل ءَ جوڑ کنگا ہے۔ ہمے چیزاں تئی ہمے گونڈو ہمیشرا واناں دیما سکاں۔ یک گونڈو ہے، لیٹ سے آ وتی بلوچ گونڈو ہے۔ اگا وتی علاقہ ءِ تا وتی ہسٹری ءِ بارے ءَ نزاں یا وتی بلوچ علاقہانی بارے ءَ نزاں یا ادے دود و ربیدگ و دومی چیزانی بارے ءَ نزاں، پرچہ کہ آ ٹیکسٹ بک ءِ تہا یا مئے کورس کنٹینٹ ءِ تہا اویلیبل نہ۔ یکے اے چیز ایں۔ دومی ایش ایں کہ شوداں شے ہمرا استیں، فزیبلٹی استیں، اما فلیکسیبل ایں کیریکولم ایں۔ شوداں شے اما وتی فردر چیزاں شوداں شے کشت کناں، ڈرائیو کرت کناں، جوڑ کرت کناں، آئی سرا پابندی نے۔ بلے ادا پدا باز چکر مئے جندے کمزوری بھی بوت کناں کہ ما آرا چکا ویل ڈیفائن کناں اور شری ءَ فوکس کناں۔ انوں ما چارتا ڈیولپ کنٹریز آنی تہا بھی باز انچیں مردم ہستن کہ آ وتی ایجوکیشن سسٹم ءَ گوں ایگری نہ کناں۔ من ترا یک ایگزامپل ءَ دئینے، انوں اسپیس ایکس ءِ کہ اونر ایں، ایلون مسک، اے ٹیم با مطلب تی I T اور ٹیکنالوجی ءِ تہا top of the line company ہے اسپیس ایکس، اور اسپیس ٹیکنالوجی ہے تا ٹاپ آف the line ہے۔ انو اشاں ایکسپو ہے تا یو ایس آ، مطلب وتی لہتیں چیز دیما آرتگ و نمائش کرتا۔ آئی تا one of the best thing I space x بوتا کہ آئی نمائش کرتا، دنیا را پیش داشتا کہ ما اشی تا۔ نو ہمیشی اونر ہے ایلون مسک۔ آ گوں یو ایس اے اپڈیٹڈ کیریکولم اور ٹیکسٹ بک اور ایجوکیشن سسٹم گوں ایگری نہ کن۔ آ گوشی اے آبسولیٹ ہے۔ کرنٹ وقت ءِ تہا انو اسکلڈ وقت ہے۔ اسکلڈ چیزانی ضرورت ہے، روبوٹکس، آرٹیفیشل انٹیلیجنس اور اے وڑیں چیزانی دور ہے۔ آ وتی ایگزسٹنگ اپڈیٹڈ کیریکولم ءَ گوں ایگری نہ کن۔ آئی وتی جندے یک ایسٹرا ءِ نام سرا یک اسکول جوڑ کرتا۔ جو اسپیس آ گوشی نو آئی وجہ ایشیں، آ گوشی کہ اے تبدیلی اتکا دنیا توکا، بدلی اتکا، نوکیں جی ہاں، آ گوشی ہمیں کیریکولم ءِ تہا اے چیزیں ڈیفینیشن نے تو ٹیچر ءَ را اے گائیڈنس دات نہ کن، ٹیچر اسٹوڈنٹ ءَ را کہ ما یک فارمولہ ءَ وانینگ ءَ اوں، اے فارمولہ ءِ مقصد چی ایں اور اشی اپلیکیبل کجا ایں؟ آ گونڈو ءَ گوشت نہ کن۔ گونڈو تو ظاہر ایں گڑا یک ٹیکنیک ءِ کرا بچی رٹا۔ تو آرا رٹا جن دیما روتے۔ اگر تو آئی اپلیکیشن آرا پیش دارے کہ بھئی ادا اپلیکیبل ایں۔ اے دریں چیز ڈیفائن بنت تی کیریکولم ءِ تہا۔ تو ایجوکیشن سسٹم تی ہمیں وڑا بوسٹ کا، ہمیں وڑا دیما رو، ہمیں وڑا اپڈیٹ بی۔ تو اے درا چیز ہستن کہ کیریکولم ظاہر ایں باز امپورٹنس داری ایجوکیشن سسٹم ءِ تہا۔ باز جوان۔ جی ہاں۔ جی شرف در، تو کریکولم ءِ حوالہ گپ بوگا ایں تو الما بازیں چیزاں کہ اے دنیا ءِ حقیقت آں کہ دنیا ءِ توکا بچا، ما اگاں 100 سال پشتا برویں، حالاتاں بگندیں اور تخلیقاں بچارے انسان ءِ، آ اے صورتحال نہیں، مروچی باز دیما شتا۔ وھد وھد سرا لما لما ساتھ ساتھ سرا نوکیں چیز آگا۔